burada. Teş. Ne? زانه خارم اب سش بیدای کامیونو او ما شکن که بابت از خارم اب کساش کن ها الظاهر بزن نابو بكنا هبوسي تعرف نكنه دخل قلب مردي تمام يتي خرزاري وبري داخل تنشمك أنت كنا مخير كنت ساشكنا داخل سناش ماكو أنا ساشكنا سيك أندل شو ميزانه شوفنا كلاسي زهرة مرة بريئت سكمة بيجو بري ساشي نايسيش أنا زهرة نيسي نابولة بكنا هاي شوي قو تعرفتش هاشي نايسي منام چارشان تشبي واي كاسة لا چاره رو مبی تکو آی بایا در تا چاره بیزم تو بسته سیزی کشاری این چاره تازه این دوش تو چکنم تی بوزه تا چاره بیزم رو بسته سکوچه پیش آنسه که بخور وازی که نیخوره دوش رو میزنه اصلا دوش هیچ چیز نامه گم او چاره پوریش ایخره چاره پوری نشو بوم شم چاره نسرو که او تامنا استاب شیری آرسی چاره وان کساش کن ایسا یه زنی دنه نه گوشی میکنه گوشی بده شماش هادش کساش کن
سناش بکن. خواهم بهتر نفس اجازه هرو مو بدست نکن. نه بیره هلا دلش زنه زک چشم باز کن یه دویسی شیر نناشت کمیسی خالی. ولی دایی فا اومان تمامی کاره بیزون من طویله بیسته یه فقط اینه اون نفسی چه می نفسی زنه چه پناه دست اگون دویش همینون تا صاف الان شیر نه پا به نظرم اعمال گفت نمی داری دوش شاید ده چهره اردن زمان بالا اگون پا شاید او چهره خردش و شیر نار ایسی آن دستش نه تا اصلا دو زون ناره فقط ایتون بفهمید دل چیزانه پناه اون داری بیا دام تمام وقتی بیا من تشنی کنی خلاص نمیشه کلش خالی. وای دست کنم سیگه یبسه اینه تو بزا کنه بی بیاتا خوشی اینکنی سیله کو بزن. دش مامزه حالا نیست نابوده بکنی تو اینی گم بازده بردم برو چک ناتش شاسر یه زوم قاشقی و من زوم قاشقی و من تاس که شریارانه نیبیوز حالا نحمون ناخدی رو بکنیم. بجرا از یه قاچه عیدف زوج میدامت تو ده اوناس ده اوناس کش ده اوناس کش دش دایا این سورا انگار خواب زایی با سوری خواب زایی در پای چه زایی چه خیلی از دیان تا بزای یه نبیچی یه نبیچی فاشیل بمسنا فلا تقول شو تخافي ما من هذا ليس نافوش بكم صح شيل ناري جاره ولی اینجا بچه. میگوسنی هرمو شيل نار بابا بسکه شانسی. ده اون بان قصيت يعني بس نصرح ماكو باي كوزو هاي شي رمت ما يجيش تاني ماكو برمو برا. نه گوند بون دست نگون بو صاف چه گون چاله جو پو خردش بعدش شو تا در سرنا میشه یه سزاچه ای نه بوش کنه دابلی بعد دابلی یکی بازدگی ما بیتاویمش نه زوناره من قاعدين بپسید یا باید دست خرپاته دست بازمین هدیمی میگه اون چاره شده نه چاره شده اون زمان بالا نه گوند رندیش پر بود نه تیشه و تیش یکی بازدگی ما بیتاویم تیش حمیده ببریم من بگید اکتش تیش نه دروز ها یه چی ها ای به دروز همه رموزش نه خوب شو بسیج من نیایی خوب
من دو سپانی هستم ما فکرم یا سواد ولی نه اون طوری که مثلا بلام خاصه بی بله گفتنی سگ کم سر کن ای باز ازداد چی بیدون ای بز دایه ای بز جفو ای تام ای زنجیر خود تا خوش تو باسی من ای همه گه همو چاره خره تمام چارش آوردم بالا گندت بلشم نه اصلا سوال سیریاس طيب امام سايتي متو الفي چونته چا چونته زو چونته پس سزارسın سزار گونه چی بیه هم زو از ایوشم بایدا باز دیدو بكون اي بالضبط تمام ده میودی همین هم کنیم سیش شاکنه بشینی دست بده جنم دا کجا دا جنش دیگه خوبو پانی تو یه روزا گوسنه ساکی چای درست نیست شانسیش بکشی چرا؟ ها چرا نخواه خواب بکش همه مثلا چون چه دوشینا تو ای بز جو پوپا پادی سن شیرد چیز سرش نکنی بس دستی نبینی بنگون داری بینی نداری بینی شیر داری بینی اصلا بزا کوخش انگار کترمه انگاری دویتی بی Kaçı pahalı. Ne ama her türlü cüneş kıyışım gibi. مستر شو زين شكل ما نقص نبي هشو شو ديشكوا Tedövüş mü? تدوی ما هشو هم تيدوش بي Ne? Şeş mi? İyi sebedin بس aldım. شي هادو ديش خوبي Ne var rumuz bin? بریسا Uzaktan buza ver para. تش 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 يتين ميك سين طبيعة تا يتيج باتشو يا دون ما بياكل نين سرين تابوز بياكل بدوش يمكن مسيجي Sen maçı de ben maçı de bir. Zibiyor. تش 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 Ya ne yapıyorsun ya? Ama kızı. تش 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 Teş. geç ne kese ne mesaj da falan Teş. Aman canım. دای ها این سارونه که تو چه زایی kabzayı ها Bak işte zoyu telaşlıyor. Teş. Bir an hamon yazıyor. Gaycım. Teş. تش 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 او یه شیر و سیاه Teş. O ne? Haru muzal 20 ders var. Ne şanslı. Neyse bu kesin lira. Teş. Sen ne durum? Ne yapıyorsun? Yok. یایدا Ben de şimdi yakın bir kutlasam. Ay, o içeri ne bu içeri soruş. Çok şadi bir kere. دیر بخیر فرید سه سال شد چند سالش این زره ما
هذا لا أظن. همین فری بخشه گست لا تيتو تفر بشكال زنك ازيتش جا انك تطبيتش لما تجي لا لا ده نفس استاذ بابا شو نفس بيها؟ بابا. استاذ لا شو نفس بابا. جاري استوي بيمر استاذ شو باش ميوه يا باش استاذ ما بيه No more? Então, para ver aqui. Stop, stop. Çek kızım. Dönmüyor. Gitme. Acıyor mu geri? سو تو عندي واحد ما تكون خاص تاخذ لكن كان فاصل تاخذ كيف صح Çakanna. Tamam. بینجاش دام باید شخونه ارزن دو بیو بیا نسکنی ای خدا اگه پیچم یا سور یا بینم نسکنی دو روزی به دست خدای فاتی گور رزقت من دستم میگیریم زخمی بگوی بول بزایی هم باش سی چای Zaj, come spărrea de care tu cice. Hai kızlar. Mă vei la vară. Aa anne razı. Teş. Hele olmalı. Burada da kabuk şansı sero. Mesela ben saçımı da göreyim istiyorum. Ne bunlar var ne? Bize bunu bir tane daha saçım. Ha? Teş. Ne ya diyor teş. Of. Muhtem şecral. Da sen bu zakı kuşan yetişi. Sen hem şemsen kötürümü.
باید کچیه مونی دواری جنده یه چیز باید تنزش خونی لیورسیش؟ نه حتی گیت بیا باز نیدوار کور نه نیلوره منم این تاقصای چی این دوره بسی که تامنم این تاقصای چی وی باید بستری از پاچکی نهاده درون ورداشت شو همون فهم خدنا تمام برام بیارم شو ولی خدا اصلا دام بقول کلام تموم شده نه بگم بنا دار طب نمیتو فعلا نه لا تموم نشده اه دام خونی بردان کنم کاسه دا جادو بیا تیلی لورد و قصه سراخ تیلی لنا رفتم بزی بیا بسو بردشون تمام برام بالا خونی لورد بیاره وردی شو یه طور مثل چند تو تا ایروی باید دمی جای ناله باید توبه میرسی آره گاهی من جای منم یه دو به گروش نیاری باید نوشی چند بری چرا بری شانس ما زخ چاکان بوزای چرا شروع مو نه نه تا جانم بزن خیلی نه جا بازی لبزه دمان چه سو جانم بلی نخره خازر ايه نازل مثلا هي كوين كيس الدنيا طول بهم آوردی دار؟ چه اونا بس چند تا یا چی؟ بس 5 تا بس 5 تا؟ سنة تاي با او جرمی آنسی برام اوجه او جرم کنم او اینجا جرمی تاری نی؟ جنب اوجه اینه بیزاره یه دارو
دقیقا تعرف من او بیده بگو Bakın. Hı? Eğer bize ku, Çeşme tu. tu. هذا وزار بس Zavrem bilemiş. Ay, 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 ay. Gel. أنا بعض المساعدة في البيبولة إنجليش أما مزخ شهرهم يوم باش نرجع Uş, çizmiş. هاي باصش Çaylı konu meşe rezene bilo. تعطيك ماصنة هذا إجيتنا سابقة كاس لا ده إيشكن Cani. Konuş değil duman hamis söyledi. Siktir boz bakın. Nasıl dövüşelim oğlum? Burası da muşaydı, burası da muşaydı. Dövüş isterim oğlum. Hani ki köbeği azmayı boz pir gül geçir sayı taşa. Sayla şah boz bukon. Nasıl kazanır? Boş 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 boş. Fil. Çıkıyor da. Vay rezin. ولا بيقعد اخليها بلاش بقى Ne güzel bir şey. Akıl rez şimdi. boş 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 boş. Boş boş. Boş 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 boş. Zehrim var böyle. Böyle. Boş boş boş. Boş.
موجب هذا طبيعي. خود خودش باش. سلام فاطمه خانم خوبی؟ قربون سلامت بوده تو جلو شمس. سلام خوبی؟ مگه نخواستین بیاین ایران؟ قربونت. ایشالله قرار بود یه ماه پیش بیای. ایشالله به امید خدا. انشالله عزیزم. کی میای؟ حتما کی میای؟ چهار روز دیگه؟ چهار ماه یا 4 روز؟ یادت اون روز گفتی 3 روز دیگه میگم 2 ماه پیش 1 ماه پیش چه بود؟ اون موقع چی گفتی من 3 روز دیگه لردگانم. ایشالله بیا عزیزم نان درست کنیم. نان عزیزم خیلی خوشحال میشیم بیا ایران. خیلی خوب. ایشالله انشالله من که پاسپورتم نمیاد، یعنی قد تلاش کردم هنوز خبری از پاسپورتم نشد. نه به خدا من یه 5 ماهی که رفتم نوشتم هنوز هیچ خبری ازش نیست. انشالله خدا کنه که پاسپورتم بیا حتما میام. ایشالله چی نگم؟ خدا گفتی زهرا داره از تو ویدیو میگیره، فردا تو کانالش پخش میشه میبینی. خودت گفتی اگه صورتمو نشون بده. خودت گفتی زهرا روش نمیشه که منو نگیره. زهرا نشونه با داره از تو غایب میشه. زهرا خب انشالله منتظریم، حتما بیاید ایران. انشالله. زانه بلود اینقدر بلود هست وای، هر چقدر زم کنی کم نمیاد. بله بلود خیلی زیاد است. بلود خیلی خوبه، هم نان ازش درست میکنن، هم ازش میفروشیم و هم برای گوسفندا خیلی خوبه. دایزر آبی خیلی
فارسی یاد گرفتی؟ قبلا خوب نمیفهمیستی. آره فارست خیلی خوب شد. آره خیلی خوب شد. آره نه عربی اصلا بلد نیستم، هیچ به غیر از فارسی دیگه هیچی بلد نیستم. عربی نه نه دیگه خودت دیگه خودت یاد گرفتی دیگه ازت میفهمی. داشته برکنم نه نفسه چه بنده نه همین نفسه تجربه کاملا نه بچشون بیار معنی نه اون نفس من سالی را داشت خون دیر میره تو نه نه تو دور ببین این کوتاه رادیوی نه اونجا تو بگذار تمام نخواست برکو بزنی دای فقط اینو دوازده تا خود قشنگ برسن دای برکو تا نه پوینت کنده پسش بیاره این سرعت بود تازه Belki işte çocuğunu abro ama adını kaldı istaranı bırakıyor. Ben de dedim sanki yanında işte. کبشون ساله دای باشی کن پرله پریم ساله نه بیتابم
بیان بال بدیده بیارم بیان بال بدیده بیارم آه بابی تا قرار چی بخریم مصب بریم بیزا شکنیم بگینی تو رو بیارم خامت تاشا هرچی هم برکو بزنم یا تا لقمه نون بخریم و صبح بریم بیزا شکنیم دایی خب بیام آوازم خب باش تا این برکنه بزنم مصب نه چه زنگ زنه دورم زهر ما رفتیش؟ یعنی برای قصه چند وقت دارم برو هی بار حضرت عباس بار آخر نه ایرکو الان بیر بار یاشون یا چه خب بمیری که بار آخر میخوای ما که بمیری نه بار آخر دام بابا ایش بعد خاطر میشه بعد اون نه خواهم تموم ها تموم واسه سرس تای زمینی این تای زمینی دادم بیاد زمین تو برام ها بیاد زمین بشو برام ما مسینی اینا بیاد ما کش Böyle ben urbanız bari nasıl? Böyle. On para só. Of. Biraz. Tray verdim onda hiç verdim. هیچ چیز پات بیار Hadi. Lütfen sosis. دا درد دارم و ضروری آن در تیلی رنزم میشه بیرن تیلی هم دادم مرج آن تیلی هم دادم
حالا ولی گوشه هم نخوا دم خیلی دم سنی ما چه باید کنیم؟ انا خواستم نمیزنم اخیر بزنیم سلام که سرعو دا دردم اساسلی اماره کتابیه باش تمام خالص کو اسد روغن سکو اسد میاد زوم یا باید بالا ناره دونو اول تخم مرغ نیکش روغن بخواین لیت همه چی بینی یه سی بیا شو کلچه تخم مرغ لبینش ولی نخه بوش ایرو بوش مستر نونس که روغن داغو بیره دایده اینو بلسیم ببینید زودتر زیاد دیون بیا ببین برام دست بشو بیا به توسط
دو تایه بود واسه اوچ نزدم که چلا دورم کوثر زارا خوش جا هستی دمونه دنی مانا در دوری اعتراض کن چه دورم به حسيت خالص بدنا شكل مروغنا ها مروغنا هم نخواستم بخواهیم مش عارفه میشه بدون روغن بهتره هم راس راغ زارا مزارات شو اصلا روغن چه دیوارم خبرش کی باریکلا آفرین سولار hazırlat. Tamam biri bunu böyle sarı kadar زارا زارا بركو بلشت ما يتعتنيش هم يباش بس بارش لا دور باریکلا دست گله خواهینده مثل دست مو او برکنده بزن تمام اینه تو سرد نبون خب بزن دم بجا Och så ett par stycken man tar så här på känna panko. Barcella. خب او یه پارسان که متاست تاسا بولا چه خوش نو بوش. کوثر. صحبت مارایه؟ نبینی نمیدستم یه گاله نتونه. دای اومد؟ دای اومد اصلا. شای اومد دای او خراب میرم خسته بیر. این چیزا میشه باید دست آوردی. کوثر دست آفنت من کوثر. زارا هم برکوزنه. دو هم نچیه.
Daha götürler. Göster. Barçela, barçela, barçela. Evet, diyorum قشنگی. خب بینه دست تو داره؟ بارچلا نه. برش ها بارچلا. بارچلا. خب ببین تو بجا. دست در نکنه بارچلا دورم. به. دای هم برتی برا خانم. بس درنک. هم اوستر بیانست دای. Kuş. سر بالا آدمامه. Peki bagasin dai? Nigini doyuyorsun o bile. Memnunum ne varsa kuş olacak. Beni dövsün koş kup. Gostai compra Medina porque dia? Bir maşı kulete rast için. Não, claro, depois não sei. Çaydı bacağız bir soru. Bien. Mani bien. Daha sen meditasyon. برداشت. Aman yarabbim.
Ya zam verdi. Dudu besi. Besi mi? Baba şu buradan git satadan kısa. Ne bes? Ne çap? Aa var ne şaşan bizi. Kısa olsun. Ah خلا bu ne miri? Emiri? Ben mordisi ya bu. Ne anlayacak? Batmış. Ha? Batmış. Hala kut. Hadi. O da tek. Kuçilan. Kuri ve de diyor. Buraya? مزعل بتشني برزق مزعل Maşallah. Her şey bedeli şey in şunu ne olsa şu barınıza değil mi ne koçuş savuzukine. باشه خلاص ما ممكن اشكو بس جن مو بس جيش تصور صار بس يلا يلا Buraya. Buraya. Sen de bakın. Nasıl belirmişler? Aslında. Ay bornu güzel yaklaşan ecetsin diyor. Buraya. یه سالی خواهد فقط هی ریشه بید نه یا بالا به هم حالا کلش کن ها مرس دايا ويا انجا فو برز بليل برسترش تماتسيو ها امکان نداره امکان داره فهمو چی اور این شرن خصاص شرن Yürü, buraya.
نبادي أنا يا بس الريسس كله لا لا إني شوف لا خواهی خور این چه گنی نراشت بس پنجش تو بینه بسش تمام نو برنده